ایویں میرے سیݨ وی بہادر ہوون، دلیر ہوون۔ لوگو، پورے مدینے دے اندر نظر دوڑائی ہے، لیکن حضرت امام حسین دے لائق دا کوئی رشتہ نظر نہیں آیا۔ آخر رشتہ کیڑھے گھر دے اندر نظر آئے؟ جناب حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف گھن ڳئے۔ آپ نے فرمایا، مولا علی کیویں تشریف گھن آئے ہو؟ میرے پاک علی نے فرمایا، عروہ جی، توں میرے پاک نبی دا ہم زلف ہیں، توں میرے پاک نبی دا سانڈو ہیں۔ خالق کائنات نے تیکوں شرم و حیا والی بیٹی عطا فرمائی ہے، نیک سیرت، نیک صورت بیٹی عطا فرمائی ہے۔ فرمائے نے، عروہ، تیرے بوہے تے لنگھ آیا، میں دھی لیلیٰ دا رشتہ گھنݨ دی خاطر آیا۔ حضرت عروہ بن مسعود نے فرمائے، فرمائے نے، علی، تیرے پتر تاں ڈھیر ہن، کیڑھے پتر کیتے رشتہ گھنݨ دی خاطر آئے؟ مولا علی نے فرمایا، عروہ، اپݨے لال حضرت حسین واسطے آیا۔ میں تہاکوں تکلیف نہ ݙیساں کہ تساں سبحان اللہ۔ جیندا دل آکھے تاں آکھے، نہ آکھے تاں نہ آکھے۔ میری ڳالھ سݨی رکھو، اے تہاݙا اپݨا نفع نقصان ہے۔ حضرت عروہ بن مسعود خوشی کولوں اچھلے، اچھل ڳئے خوشی کولوں۔ فرمائے، اجلس، علی، ٻہہ۔ سوچ ٻئی جا ہوندی ہے۔ ݙس کیڑھی ݙیہاڑ برات کیتی آنے؟ کیوں فرمائے؟ فرمایا، جیندا داماد جنتی نوجواناں دا سردار ہووے، اتھے سوچݨ دی لوڑ ہوندی ہے۔ جیڑھا زہرا دا دودھ پیوݨ والا ہووے، حیدر کرار دا خون ہووے، نبی دی مہر نبوت تے ٻہہ کے کھیݙݨ والا ہووے، اوندے متعلق سوچݨا عقل قبول نہیں کریندا۔ علی، وعدہ کر، ٹائم مقرر کر، کیڑھے ویلے تشریف گھدی آندے ہو؟ سمجھ آندی پئی مارکا؟ اڳلا جملہ سݨو۔ اللہ، حضرت علی نے ٹائم ݙسے، میرے پیر حسین دی برات ڳئی ہے، میرے پیر حسین دی، جنتی نوجواناں دے سردار دی برات ڳئی ہے۔ کیندے بوہے تے؟ صحابی رسول دے بوہے تے، صحابی رسول دے بوہے تے۔ ہیں سئیں؟ حضرت عروہ بن مسعود دے دروازے تے برات ڳئی ہے۔ گھن کے ونڄݨ والا کون ہے؟ مولا علی ہے۔ گھوٹ کون ہے؟ حضرت امام حسین ہے۔ تے جیندے بوہے تے ڳئی ہے نا، تے انہاں دا شانہ پڑھو تے قرآن ݙسے۔ سݨاواں چا؟ مفت نہیں پڑھدا، ولی کامل دے عرس مبارک تے آوݨ والے، دعا منگو، اللہ کریم میری تلاوت قبول فرماوے۔ اللہ کریم میری تلاوت دا ثواب مدینے والے محبوب دے طفیل حضور قبلہ سید پیر قائم شاہ بخاری رحمت اللہ علیہ دے روح کوں ثواب پہنچاون۔ آپ دے پڑوس دے اندر، قبرستان دے اندر جتنے مرد، عورتاں، بچے، بوڑھے ستے پن، اللہ سب دے روحاں کوں ثواب پہنچاون۔ اللہ امیر بخش مرحوم دے روح کوں وی ثواب پہنچاون۔ اللہ میرے والدین جنہاں جنہاں دے ٹر ڳئے، اللہ سب دے روحاں کوں ثواب پہنچاون۔ فرمایا، إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صحابہ دی شان ہے، اللہ کوں ݙردن، قرآن کوں محبت نال پڑھدن، اللہ دی ذات تے بھروسہ کردن، پنج قدم نماز پڑھدن، غریباں مسکیناں دے خرچ کردن۔ أولئك هم المؤمنون حقا۔ رب فرمائے، ایہے تاں تہاݙے غلام ہن مومن حق والے۔ لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم۔ اللہ فرمائے، انہاں دے درجات وی بلند کر ݙیساں، مغفرت وی فرما ݙیساں، رزق وی عزت والا عطا فرمیساں۔ آکھو اے، گھوٹ دی شادی تھی ڳئی۔ بس اڳاں چلݨے نا، سفر ڈھیر سارا دا کرݨا۔ کیسا خوش نصیب ہے حضرت عروہ بن مسعود، جیندا داماد جنتی نوجواناں دا سردار ہے۔ جیندا داماد نمبردار بݨ پووے، او دھڄ کولوں زمین تے کھری اپݨی زمین تے ݙیاں ونڄ۔ میرا داماد نمبردار ہے، یو سی دا جناب ممبر ہے، ناظم ہے، فلاں ہے، فلاں ہے۔ حضرت عروہ بن مسعود او ہے جیندے متعلق نبی فرمائے، حضرت عروہ بن مسعود دے داماد دے متعلق نبی سئیں فرمائے، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ میرا حسن، میرا حسین صرف جنتی نہیں، جنتی نوجواناں دے سردار ہیں۔ جنتی نوجواناں دے۔ توجہ فرماؤ، اڳلا جملہ سݨو۔ نکاح ہو ڳیا، شادی ہو ڳئی، رخصتی ہو ڳئی۔ حضرت علی سئیں تاڑ وچ ہن، میݙا لال ہݨ خوش ہے یا کائنا؟ جݙاں گھوٹ کنوار پرنیج پوون، پیو ماء کوں فکر ہوندی، اللہ میݙا گھر آباد کرے، اللہ میݙے دھیاں دے پتراں دا گھر آباد ہووے، میݙے پتر میݙی نونہہ دا گھر آباد ہووے۔ ایویں ہوندے نا بھائی؟ لوگو سݨو، مولا علی کوں فکر آئی کہ میݙا حسین دا پہلے مونجھا رہندا ہئی، اللہ سئیں انہاں کوں رنگ لا، لیکن حضرت حسین کوں رب رنگ تاں لائے، لیکن مونجھ نہیں ڳئی۔ ہائے۔ ایمان والو، ذرا سݨو، مولا علی، مولا کائنات، جناب سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، اے میرا لال حسین، میں تیرے باپ علی نے اعلیٰ گھر دے اندر رشتہ کر ݙتے، تیری شادی ہو ڳئی ہے۔ فرمائے نے، میرا لالا، کہیں ویلے دا مسکرا پوویں ہا، کہیں ویلے دا میں باپ کوں ݙیکھ کے مسکرا پوویں ہا، میں تیرا باپ علی خوش تھی پوواں۔ او لوگو، میرے پاک حسین فرمایا، ابا، میں جیڑھی شادی کیتی ہے، میرا اعلیٰ گھر دے نال رشتہ تھئے، لیکن شادی کرݨ دے نال میکوں نانا دا نظر نہیں آندا، ماں زہرا وی نظر نہیں آندی، ایویں پریشانی دا نہ وقت پیا گزردے۔ سجݨا، ہک رات ایسی آئی، میرا پاک حسین بستر تے تشریف فرما ہن، نیندر جو آئی ہے، نیندر دے اندر اللہ نے رحمتاں دے دروازے کھولے، نانے دا دیدار ہو ڳیا۔ سجݨا، نانے دا دیدار ہو ڳیا۔ نبی کوں خواب وچ ݙیکھݨا حق ہے، حق ہے، پک ہے، کوئی شک ہو سکدا نہیں۔ شیطان ہر کہیں دی شکل بݨ سکدے، مگر تہاݙے میرے پاک نبی دی شکل اختیار نہیں کر سکدا۔ ہیں ڳالھوں سوہݨے نبی فرمائے، جئیں خواب دے اندر میں رسول اللہ کوں ݙٹھا، انہیں برحق میں نبی کوں ہی ݙٹھے۔ لوگو، اڳلے جملے تے غور فرماؤ۔ سوہݨے پاک نبی نے خواب دے اندر اپݨے لال حسین پاک کوں چھاتی دے نال لائے، پیشانی تے بوسہ ݙتے، رخساراں تے بوسہ ݙتے، لباں تے بوسہ ݙے کے فرمائے نے، میرا لالا، ہر ویلے مونجھا رہنیں، ہر ویلے پریشان رہنیں، مبارک ہووی، ہݨ تاں شادی تھی ڳئی ہے، گھر آباد ہو ڳئی۔ میرے پاک حسین نے فرمایا، نانا جی، کوئی شک نہیں، شادی ہو ڳئی ہے، پر سوہݨا، دل خوش تاں تھیندے جݙاں آپ دا دیدار کر گھناں، ماں زہرا دی زیارت کر گھناں۔ لوگو، ذرا سݨو، میرے پاک نبی نے کیا فرمائے؟ میرے پاک نبی نے فرمائے، میرا لال حسین، اڄ تیݙیاں مونجھاں دور پئے کریندے آئے، اڄ تیݙیاں مونجھاں ختم پئے کریندے آئے، اٹھدیاں، ٻہندیاں، چلدیاں، پھردیاں، ہر ویلے تیݙے لباں تے مسکراہٹ ہی مسکراہٹ ہوسی، چہرے تے خوشی دے آثار ہوسن۔ قبلہ شاہ صاحب، ذرا سݨو، سوہݨے پاک نبی نے خواب دے اندر کیا فرمائے؟ ایویں دعا دے ہتھ اٹھا کے فرمائے نے، میرا حسین مونجھا نہ تھی، رب کولوں تیکوں ہک پتر وی گھنوا ݙینا، رب کولوں ہک دھی وی گھنا ݙینا، جیڑھا پتر ہوسی آ، او ہم شکل مصطفیٰ ہوسی آ، جیڑھی دھی ہوسی آ، او ثانی زہرا ہوسی آ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول نعرہ خلافت، نعرہ حیدری، شان امام حسین۔ خواب میرے حسین پاک ݙٹھے، رب نے رنگ لائے۔ توجہ، رب نے رنگ لائے۔ اللہ نے ٻچڑا عطا فرمائے، جیندا ناں حضرت علی اکبر۔ اڳلے جملے تے ذرا غور فرماؤ۔ میرے محبوب دے غلامو، ذرا سݨو۔ حضرت علی پاک، مولا علی، شہزادہ سیدنا حضرت امام حسین علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرما ہن۔ ابا وی ٻیٹھے، پتر وی ٻیٹھے۔ ابا وی ٻیٹھے، پتر وی ٻیٹھے۔ بی بی ہک بھڄدی بھڄدی آئی۔ نکی نکی تیز تیز چلدی ہوئی آئی۔ عام بی بی نہیں، مولا علی دے گھر پلݨ والی بی بی ہے، حضرت حسین دے گھر جھاڑو ݙیوݨ والی بی بی ہے، جیندا ناں حضرت بی بی شیریں ہے۔ توجہ فرماؤ، میں کجھ وی عرض کرݨا چاہناں۔ جب آئی نا مسجد نبوی دے دروازے تے، اجازت منگی، حسین، امام، میں آپ کول آ سڳدی ہاں؟ فرمائے نے، تعال، آؤ۔ جݙاں آئے نا، تشریف گھن آئی بی بی، فرمائے نے، مبارک۔ فرمائے نے، مبارکباد ہووے۔ میرے لجپال حسین نے فرمائے، مولا علی نے اپݨے لال دے چہرے کوں ݙیکھ کے مسکرا ݙتے۔ مسکرا چھوڑے۔ جب مسکرائے نا، توجہ رہے، بڑی کم دی ڳالھ ہے، عجیب ڳالھ ہے۔ وقت دا خلیفہ ہے حضرت عمر پاک، تے علی سائیں کوں خواب آئے، علی پاک کوں خواب آئے کہ مدنی سرکار سارے صحابہ کوں کھجوراں ݙیندے آندن۔ جب مولا علی دی واری ہے، حضور نے ݙو کھجوراں ݙے ݙتے۔ کتنا؟ ݙو کھجوراں ݙتے نے۔ جب ݙو کھجوراں ݙتے نے نا، تے اکھ کھل ڳئی۔ صبح کوں مسجد نبوی دے اندر ڳئے تے تحفہ آیا کھجوراں دا عمر سائیں دے سامݨے۔ آپ صحابہ کوں ݙیندے تے حضرت عمر سائیں نے علی سائیں کوں ݙو کھجوراں ݙتیاں۔ تے سوہݨے پاک علی نے فرمایا، عمر، ایہ ݙو کھجوراں ݙتے نے، کجھ زیادہ چا ݙیوا۔ فرمایا، رات نبی زیادہ ݙیوے ہا تاں میں ڈھیر چا ݙیواں۔ اے کھاتے ہی ٻئے ہن، اے نگاہاں ہی ٻیاں ہن۔ توجہ ہے نا سائیں؟ اے عام نہیں، اے خاص الخاص ہن، خدا دی قسم۔ توجہ رہے ذرا۔ اڳلے جملے تے ذرا غور فرماؤ۔ فرمائے نے، مبارکباد۔ حضرت علی سائیں نے حضرت حسین دے چہرے تے ݙٹھا، مسکرائے۔ حسین مسکرائے، جیڑھے پہلے نہ مسکراندے ہن، میݙا لجپال حسین مسکرائے۔ جب مسکرا پئے نا، توجہ، جب مسکرا پئے نا، حضرت علی سائیں نے فرمایا، حسین، اڄ تک تاں نہیں مسکرایا، اڄ کیوں پیا مسکرانیں؟ فرمائے نے، ابا جی، راز نیاز دی ڳالھ ہے، میں عرض کرنا، پہلے بی بی کوں تاں جواب ݙے گھناں۔ فرمائے نے، خیر مبارکباد، اللہ دا نام مبارکباد۔ فرمائے نے، خوشخبری ٻئی نال سݨینی آں۔ فرمایا، میں تیݙے لال کوں ݙیکھ کے آندی پئی آں۔ میں بی بی لیلیٰ پاک کولوں پچھے، میں کہ بی بی، اے بابے دی شکل ہی کائنی، ݙاݙے دی شکل ہی کائنی، چاچے حسین دی شکل وی کائنی، ہیں سئیں، نانکیاں دی شکل وی کائنی۔ اے تاں شکل عجیب شکل ہے، رڄ رڄ سوہݨا نظر پیا آندے۔ فرمایا، بی بی لیلیٰ نے فرمائے، فرمائے نے، شیریں، اے نہ نانکیاں دی شکل ہے، نہ ݙاݙکیاں دی شکل ہے، اے ہم شکل مصطفیٰ ہے۔ ہم شکل مصطفیٰ ہے۔ سݨو کلمہ پڑھݨ والے مسلمان بھائیو، امام حسن پاک بھی ہم شکل مصطفیٰ ہن، لیکن سر توں لا کے ناف تک ہم شکل مصطفیٰ ہن، ناف توں گھن کے پیراں تک ہم شکل علی المرتضیٰ ہن۔ حضرت امام حسین، حضرت امام حسین سر توں لا کے ناف تک ہم شکل علی المرتضیٰ ہن، اور ناف توں گھن کے پیراں تک ہم شکل مصطفیٰ ہن۔ جݙاں ݙوہیں بھرا رل کے کھڑے نا تو ہم شکل مصطفیٰ بݨدن۔ علی اکبر او جوان ہے جو سر توں لا کے پیراں دے ناخن تک نرا ہی خالص ہم شکل مصطفیٰ ہے، شبیہ رسول اللہ ہے۔ اڳلی ڳالھ سݨو۔ فرمائے نے، امام جی، فرمائے، بی بی فرمیندی ہے، ٻال بکھا ہے، ذرا گھر آؤ، اذان دا ݙیو چا۔ گھر آؤ، اذان دا ݙیو چا۔ مولا علی نال ہن، سوہݨا پاک حسین نال ہن۔ گھر وچ پہنچ ڳئے۔ جݙاں گھر وچ پہنچ ڳئے نا، تے شہزادے امام حسین نے شہزادے علی اکبر پاک کوں چا کے اپݨے ابے دے گود وچ ݙتے۔ فرمائے نے، ابو، اذان دا ݙیو چا، گھٹی تے لاؤ چا۔ فرمائے نے، میݙا پتر حسین، نہ میں اذان ݙینا، نہ میں گھٹی لینا۔ توجہ۔ نہ میں آذان ݙینا، نہ میں گھٹی لینا۔ حسین دے اکھاں وچوں آنسو آئے۔ ابو جی ناراض ہے وے؟ فرمائے نے، میرا لال ذرا سݨ تاں سہی، جݙاں توں ڄمیا ویں تیݙے کن وچ سوہݨے نبی اذان ݙتی آئی، جݙاں توں ڄمیا ویں تیکوں گھٹی سوہݨے نبی سائیں لائی آئی۔ فرمایا، جݙاں سوہݨے نبی تیݙے کن وچ اذان ݙتی ہے، میں خوش تھیم، اڄ میݙے سامݨے توں اذان اپݨے لال دے کن وچ ݙے، میں علی وی خوش تھی پوساں۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت، شان امام حسین۔ توجہ۔ جناب سیدنا حضرت امام حسین پاک نے اپݨے شہزادے علی اکبر پاک کوں ہتھاں دے ہتھیلیاں تے چاتے۔ لوگو، جنتی نوجواناں دے سردار نے ہتھاں دے ہتھیلیاں تے اپݨے لال کوں چاتے، یعنی حضرت علی اکبر پاک کوں چا کے فرمائے نے، اے ہم شکل مصطفیٰ، آ میں تیکوں اذان وی سݨاواں، تکبیر وی سݨاواں، گھٹی وی لاواں۔ سوہݨے پاک حسین نے حضرت علی اکبر پاک دے سڄے کن وچ اذان ݙتی ہے، کھٻے کن دے اندر تکبیر پڑھی ہے۔ کیسا منظر ہوسی جب امام حسین نے اپݨے لال دے کن وچ ایہو فرمایا ہوسی، کیا فرمایا؟ اللہ اکبر۔ اللہ اکبر۔ کھٻے کن نے تکبیر پڑھی۔ امام حسین نے زبان چسوا کے گھٹی لائی، پورے مدینے وچ ہل ڳئی۔ رب نے حسین کوں ٻچڑا عطا فرمایا جو ہم شکل مصطفیٰ ہے، جو ہم شکل۔ حضرت علی سائیں نے حضرت امام حسین کوں ٻانہہ کوں پکڑ کے فرمائے نے، اڄ کیوں مسکرائیں؟ توجہ ہے۔ اڄ کیوں مسکرائیں؟ فرمائے نے، ابا جی، راز دی ڳالھ ہے جو اڄ تک ݙسا نمی۔ جݙاں میݙی شادی تھی ڳئی، ول وی میں مونجھا ہم۔ ہک رات بستر تے ستا، میݙے نانے کرم فرمائے، خواب دیدار کروائے تے پچھ گھدے نے، فرمائے نے، میݙا حسین، کیوں مونجھائیں؟ مبارکباد تھیوی، شادی تھی ڳئی ہے، اللہ تیݙے گھر کوں رنگ لاوے۔ فرمائے نے، نانا، مونجھا ایں ڳالھوں ہاں، جݙاں تہاݙی زیارت نہیں تھیندی، مونجھا رہ وینا، ماں زہرا دا دیدار نہیں تھیندا، مونجھا رہ وینا۔ فرمائے نے، ابا جی، میݙے نانے مصطفیٰ نے فرمایا، تیݙی مونجھ ختم پئے کرینے، آ رب کولوں تیکوں پتر وی گھنا ݙینا، رب کولوں تیکوں بیٹی وی گھنا ݙینا۔ اللہ جو بیٹا عطا فرمیسی، او ہم شکل مصطفیٰ ہوسی آ، جو اللہ بیٹی عطا فرمیسی، او ہم شکل زہرا ہوسی آ۔ سبحان اللہ۔ واہ واہ، کیا بات ہے۔ اڳاں چلوں؟ بس نہ چا کرو۔ اڳاں چلوں تاں سبحان اللہ، بس کروں تاں سبحان اللہ، تقریر کروں تاں سبحان اللہ، میکوں کیویں پتہ لڳ بھئی بریک لڳݨی ہے۔ جیندے رہو۔ سݨو یار۔ مدینۃ المنورہ دے اندر مشہور ہو ڳیا کہ خالق کائنات نے مولا علی کوں لال عطا فرمائے، پوترا عطا فرمائے، حضرت امام حسین کوں لخت جگر عطا فرمائے، جو ہم شکل مصطفیٰ ہے، شبیہ رسول اللہ ہے۔ ولی کامل دی مزار تے آوݨ والے، اللہ واسطے ذرا غور فرماؤ۔ میں تاں نہ آکھیا میکوں ٹائم لیٹ ݙیو، ہݨ مونجھے کتھے ٻیٹھے ہو؟ اللہ مونجھ دور کرے۔ آمین آکھو چا اچی آواز نال۔ نہ، میں نہیں آہدا تساں سبحان اللہ آکھو۔ میں نہیں آہدا۔ اے تہاݙا اپݨا نفع نقصان ہے۔ مدینے دے اندر، ڳلیاں دے اندر، محلے دے اندر مشہور تھی ڳیا، رب نے ٻچڑا عطا فرمائے جو ہم شکل مصطفیٰ ہے۔ سڄݨو ذرا سݨو، مدینے دے لوک تاں سوہݨے پاک نبی دے دیدار واسطے بے تاب ہن۔ مدینے دے لوک مولا علی دے دروازے تے، سوہݨے پاک حسین دے دروازے تے موجود ہن۔ رش لڳیا ہویا ہے۔ او لوگو، سخی دے دروازے تے مدینے دے لوک پئے آندن، مبارکباد ݙیندن۔ مولا علی کہیں کوں خالی نہیں ولیندا، میݙا پاک حسین کہیں کوں خالی نہیں ولیندا۔ تحفے تحائف ݙیندے ہن۔ مدینے دے لوک خوش پئے تھیندن، غربا خوش پئے تھیندن، مسکین خوش پئے تھیندن، یتیم خوش پئے تھیندن، امرا خوش پئے تھیندن۔ سڄݨو، اڳلے جملے تے ذرا غور فرماؤ۔ سارے مدینے دے لوک آئے، مبارکباد ݙیوݨ آئے، لیکن ہک بی بی ہے جیڑھی بھرا دے گھر نہیں آئی۔ پوری توجہ۔ ہک بی بی ہے، کون ہے او بی بی؟ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دی نونہہ مبارک ہے۔ حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ دی گھر والی ہے۔ حضرت عون محمد دی اماں ہے۔ حضرت بی بی زینب پاک سلام اللہ علیہا بھرا دے گھر مبارکباد ݙیوݨ نہیں آئی۔ سݨو لوگو، کیوں نہیں مبارکباد ݙیوݨ آئی؟ غیرت مند باب علی دی بیٹی ہئی، غیرت مند خاتون جنت دا دودھ پیوݨ والی ہے، غیرت مند حسین دی بھیݨ ہے۔ دل دے اندر ہے، اے زینب، ہݨ توں جو مبارکباد ݙینی ہے، اپݨے نہیں تاں آندے پئن، پرائے وی تاں آندے پئن۔ میں جو گھروں پردہ کر کے بھرا دے گھر ونڄاں، میݙی ٹور کوں نہ ݙیکھݨا تاں ضرور ہے، میݙے لباس کوں ݙیکھݨا تاں ضرور ہے۔ لہذا میں ݙینہہ دی نہیں ویندی، جݙاں ݙینہہ لہہ ڳیا، اوں ویلے مبارکباد ݙیوݨ ویساں۔ دل وچ ٻیٹھی آہدی ہے، اے زینب، ذرا اوں ویلے کوں تاں ݙیکھیا، جݙاں میݙی اماں میݙے ابے کوں وصیت پئی کریندی ہئی، او میݙا سوہݨا علی جی، جݙاں میں دنیا توں ٹر ونڄاں، میݙا جنازہ ݙینہہ کوں نہ چواہے، میݙا جنازہ رات دے تنہائیاں وچ چواہے، اندھیرے ویلے جنازہ چواہے۔ فرمائے، خاتون جنت، تیݙا جنازہ ݙینہہ کوں کیوں نہ چاواں؟ فرمایا، غیرت مند نبی دی دھیاں، غیرت مند علی دی گھر والیاں، غیرت مند حسن و حسین دی ماں، میݙی غیرت برداشت نہیں کر سڳدی کہ میݙے کفن اتے کہیں غیر مرد دی نگاہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت۔ اڳلی سرخی سݨو۔ ݙینہہ لتھے، مغرب تھئی اے، عشاء دا ویلا قریب تھئے۔ عون محمد دی اماں تشریف گھن ڳئی ہے۔ عون محمد دی اماں تشریف گھن ڳئی ہے۔ جیڑھے ویلے گھر دے اندر پہنچے، خاتون جنت دی صاحبزادی عون محمد دی اماں پاک نے فرمایا، ابا جی، مبارکباد ہووے، بھائی جان، تہاکوں مبارکباد ہووے، رب نے تہاکوں سوہݨا لال عطا فرمائے۔ او لال جو میݙے نانے مصطفیٰ دی ہم شکل ہے، شبیہ رسول اللہ ہے۔ فرمائے، لالا، میں سݨے ساری ݙیہاڑ لنگر چلیندا ریہے، تحفے تحائف ݙیندا ریہے، کجھ بھیݨ کیتے بچائی یا نہیں بچایا؟ سݨو امیراں، غریباں، ولی کامل دے دروازے تے آوݨ والے، ذرا سݨ گھنو۔ فرمائے، بی بی، کوئی تھوڑ نہیں، توں منگ تاں سہی۔ فرمائے، میں منگساں تاں اپݨی مرضی نال منگساں۔ میں سݨے ساری ݙیہاڑ صبح توں گھن کے شام تک تحفے تحائف تقسیم تھیندے رہ ڳئے۔ میں تاں بھیݨ ہاں، میں وی تاں نیاݨی ہاں، میں وی تاں خاتون جنت دی دھی ہاں۔ حسین، میں وی تاں تیݙی بھیݨ ہاں، میکوں تاں تحفہ ݙیو ہا۔ فرمائے، بی بی، تحفے انہاں کوں ݙیویندن جیڑھے ٻاہروں مہمان ہوون۔ توں کوئی مہمان تاں نہیں آ، توں تاں حسین دی وی مالک ہے تے حسین دے گھراݨے دی وی مالک ہے۔ سبحان اللہ، سڄݨو، اڳلے جملے تے ذرا غور فرمیسو۔ فرمائے نے، میں گھنݨ دی حقدار ہاں۔ فرمائے نے، بی بی ٻول، کیا گھنݨا چاہنی ہے؟ فرمائے نے، لعل تے ہیرے تے موتی دے جواہرات نہیں منگدی، سونے تے چاندی دے زیورات نہیں منگدی، ریشم دے لباس نہیں منگدی، اتنا منگدی ہاں، میکوں اجازت ݙیو، میں جنتی نوجوان دے سر